ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلەرنىڭ داۋامى. بۈگۈن چىسلا 2021-يىل 7-ئاينىڭ 6-كۈنى، ۋەتەنداش. ئەندىكى لېكسىيەمىزنىڭ ماۋزۇسى مۇنداق. پۈتۈن قىسىملار قېچىش يولىغا چۈشتى. 1000 نەپەردىن ئارتۇق ئافغانىستان ھۆكۈمەت ئارمىيەسى ئەسكىرىي قىسىملىرى قوشنا دۆلەتكە قېچىپ بېرىپ پاناھلىق تىلىدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 5-كۈنى ئەركىنلىك ۋاقىت گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئافغانىستاندىن ئەسكەر چېكىندۈرۈشى داۋاملىشىۋاتىدۇ. شۇ يەر ۋاقتى 7-ئاينىڭ 2-كۈنى ئافغانىستاندىكى ئەڭ چوڭ ھاۋا ئارمىيە بازىسى باغرامدا تۇرۇشلۇق قىسىملار چېكىندۈرۈلدى. تالىبان كۈچلىرى ئافغانىستاننىڭ شىمالىدا ئالتە ھالقىلىق رايوننى ئىگىلىدى. 1000دىن ئارتۇق ئافغانىستان ھۆكۈمەت ئارمىيەسىنىڭ ئەسكىرىي قىسىملىرى ئافغانىستاننىڭ قوشنىسى تاجىكىستانغا قېچىپ كېلىپ، پاناھلىق تىلىدى. رېيتېرس ئاگېنتلىقى مۇنداق خەۋەر قىلدى. تاجىكىستان چېگرا قىسىملىرى بايانات ئېلان قىلىش شەكلىدە مۇنداق كۆرسەتتى. بۇ دۆلەت تاجىكىستان يول قويغاندىن كېيىن، ئومۇمىي 1037 نەپەر ئافغانىستان ھۆكۈمەت ئارمىيەسىنىڭ ئەسكەرلىرى ئۆزلىرىنىڭ ھاياتىنى ساقلاپ قېلىش ئۈچۈن تاجىكىستانغا قېچىپ كىرىپ، پاناھلىق تىلىدى. چۈنكى تالىبان كۈچلىرى ئافغانىستاننىڭ شىمالىدىكى بەدەخشان ئۆلكىسىدە ئالتە رايوننى ئىگىلىدى. ئەھۋال كۆڭۈلدىكىدەك ئەمەس، دەپ كۆرسەتتى باياناتىدا تاجىكىستان تەرەپ. BBC مۇنداق خەۋەر قىلدى. ئامېرىكا ئارمىيەسىنىڭ ئافغانىستاندىن چېكىنىشىدىن باشقا، ئافغانىستاندا تۇرۇشلۇق يەنە كۆپلىگەن چەت ئەل دۆلەت ئەسكىرىي قىسىملىرى مۆلچەرلىنىشىچە، 9-ئاينىڭ ئاخىرىغىچە بۇ دۆلەت ئافغانىستاندىن چېكىنىپ چىقىدۇ. شۇڭلاشقا نۇرغۇنلىغان ئافغانىستانلىقلار بۇ دۆلەتنىڭ ئارمىيەسى گۇمران بولىدۇ دەپ ئەنسىرەشكە باشلىدى. ئامېرىكا ئارمىيەسى ۋە ئافغانىستاندا تۇرۇشلۇق چەت ئەل قىسىملىرى بىلەن تالىبان تەشكىلاتى بىلەن ئىمزالىغان كېلىشىمدە، ئامېرىكا ئارمىيەسى ئافغانىستاندا تۇرۇشلۇق بارلىق قىسىملارنى چېكىندۈرۈشكە قوشۇلدى. بۇنىڭ بەدىلىگە تالىبان قوراللىقلىرى ھەربىي ھەرىكەتنى توختىتىشقا قوشۇلغان ئىدى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى. تالىبان تەشكىلاتى ئافغانىستان ھۆكۈمەت ئارمىيەسى ئوتتۇرىسىدا ئۇرۇش توختىتىشقا قوشۇلمىدى. چەت ئەل ئارمىيەسى ئافغانىستاندىن چېكىنگەندىن كېيىن، ئافغانىستان دۆلىتىنىڭ ئۈچتىن بىر قىسمى زېمىنىنى تالىبان قوشۇنلىرى كونترول قىلىپ بولدى. يېقىندا ئافغانىستان ئارمىيەسى بىلەن تالىبان قوراللىقلىرى بىر كېچە ئېلىشقاندىن كېيىن، ئومۇمىي 1600 نەپەر ئافغانىستان ھۆكۈمەت ئارمىيەسى ئەسكىرىي قىسىملىرى قوشنا دۆلەت تاجىكىستانغا قېچىپ كېلىپ، 2 ھەپتە ئىچىدە بەشىنچى قېتىم قېچىپ كەلگەن بولۇپ ھېسابلاندى. يەنى 3 كۈن ئىچىدە ئۈچ قېتىم قېچىپ كەلگەن بولۇپ ھېسابلاندى. لېكسىيەلەرنىڭ داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.